اسين آ هتي مٺيرا. اسان گهر ته سڀ مٺيرو آهي، مٽي دليران. اسان جا مائٽ اهو به جيترا مسئلو وهي ايترا مٺيرا سڀ گڏيل آ. گڏيل ڪٽنب رو اسان جي ڪانتا به آهي. هيڻا اسين کيتر کيتر 100 سال رهون معنيٰ اٿلائي جي آ. مائٽاري گڏيل ملڪيت آهي. امان ڪهندي اسين ڏيان ٿا ڏيان ٿا ڪري ٿا ڏيان معنيٰ ٽاڻ اسين کانتا ڪران سان جڏهن اوهان جا پان ٽاڙيا ڌار پار ڪريا تڏهن اوهان نا اسين کانتو ڪري ڏيسان. معنيٰ ويچارا ڪت آيا ڪت آيا اهو اپرا هڙپ ڪت آيا اسان نا ماٺ گهرات آيا اسان لاء ڪوئي مسئلو ئي ڪونهي اسين هي ڪئين وٿا ڪري سگهون اهو ڪوتا ڪرائيندا اسين ڪنهن ۾ ڪراسان. اسين ته غريب هتا، اسان جا ويچارا مائٽ غريب هتا، اسين صفا اوهان کان غريب آهي ڪيا؟ پئسو به جو جهلائي نه جيڪو کاتو به جو ڪرائون جا هولڊ ڪرائون زور ڀرائون، اهو ته بات اسان لاء اٿي ئي ڪونه. اڄ تڪ ته اڃا غريب آهيان، مان گهر ڌڻي ري حالت اهڙي لڳي پئي آهي جو کٽ تي اهي ڏينهن به حملو ڪري آيا اسان جا کيتر کيڙيا هون آپ اڪيلي مان معذور ڇوڪري هو ته اهي سين گڏ اسان معنيٰ هون ٽريڪٽر تي کڙي آڏي ٻڌي ڪري بس ڪي تان جو اهي ڪونهي اسان پئسن جي وٺ ٿي. انو پئي مون کي وڪڻي نه ايئن، مون کي انو پئي ڪلا وڪڻي نه ايئن. من او ادلو ڪرائين. ڪير ادلو؟ ادلو بجير آهي. هائو بجير آهي، اهي معنيٰ ڪائين تان جو مومال اڄ هت ڪٿي ڪجهه ڪونهي، تون جا ٻاهر نڪر نٿي. من هن پئسا ڏئي ڇڏيا، هاڻ انو پئي وڪڻي ڇڏئين، هاڻ تنهنجو جيڪو اطلاع هلي انو پئي تي ڪر، مون وٽ تنهنجو داء فرياد ڪوئي ڪني هلي. مون کي تو ڪلا لئي، اسان جو اطلاع اڳي 8 سال 9 سال جا هلي پيو، تنھن ٻني ڪونه لهڻي ٿي اسان جي. تون چريو ته مان غريب ري ٻني ڪيڙي نپوڙي پاڻي نڪر سگھي، تين مان جي ٻني ڪلا لئي. ات اسان جو بحث ٿيو، جام ٿيو، پڇا منا منھن تي هٿ پيرئين ڪندي تون مان جي ماء آھين، ھون تنھن ڏيس تنھن ٻني جي ماٺ ڪرس تو ڏيس منا ماٺ ڪرايان ته ھون ميگھه نه ھون ڪو اٺا مان جي ٻني تنھن ڪونه ڏيان، ھون نڪو پئسا ليان نڪو ھون منا. پئسا کپين ڪو ته مانجي آپري پراڻي ملڪيت مائٽان ري هون آپ کيڙيس کائيس اسين کاتو آڦي ڪراسان. تو ڪي نه نه مين کاتا ڪر اوهان جو اهي وني ڪجهه ڪونه ايء ۾ ڀلي جائو جٿ جائو حيدرآباد جائو ميرپور جائو اوهان جو جٿ نڪري وچ کڻي آيا اوهان هون ڏيس. ثبوت پڻ اهي جڪسال آهي اسان جي سو پي ايڪڙ سي زمين اوئي پياڙل آهي. او اسان جي پئي راهو منو ري حساب تي پئي اسان جي ڪٽنب گڏيل ري پيرا پئي اوريا اسان جا ته کاتا ڪون ٿيا جو هوئي مان اپرا ڪري ڇڏيان ته مان اسان جي گهر وارا ڪئي رو اسان جالي جالي کاتا معنيٰ ڪري مان ڪرائي آپرا ڪري جيڪو اوهان را هٿ آهي ڪر اوهان را حصا لکائي آپرا اسان را پوٿي ڪري ماري ڪٿ ماريان the ڪي ڪريان the اسين آفيسان رجا ۾ هلي هلي ٿڪا اسان را ڪوئي اوگنايو ڪو تو هن ڊوڙي ڊوڙي ٿڪي مسڪين ماڻهو مان جي معذور ڇوڪريو مان جي ڪوئي نه آفيسر سڻي نه ڪوئي ادرا سڻي ڪي تان جو مائي هت ڪجهه ڪونهي تون ڪلا جي ڌڪا جهلين هتي. مين کي ڀائي مائي ڌڪا ڪلا مائي مائٽ پراڻي ملڪيت گڏيل اهي لي ڪلا هون جوڙان ٿي منا ملي ملڻ جاء اوي مان جو غريب رو هيلپ ڪرو توکي اسان وٽ ڪجهه ڪونهي تون جا جٿ تا جي نڪري اها جالي مين کي ڀائي هون کيرتل آن منا قبضو هيڻا عدلو وزير ڇڏايا ٿي. ريس منا ٻپڙ واري دهه ۾ اوتلي سائيٽ ۾ پئي آهي اولي آهي انتر جامي سعيد وغيره پڙ ۾ اسان جي ٻني پڙ اهو اسان جي کيتر ۾ آهي ٻني ۾ ٺيڪ آهي اهي پاسي ۾ اسان جي ٻني اهو به ٻني اسان ميگهوڙاري عدلي اهي سڄا قبضا ڪرتو رهيو اسان نا ڪلان نا منهن تي هٿ ڦيرتو رهيو سڄا نا معنيٰ اهي ۾ قصور ڪهڙو اسان جو اپرا ميگهوڙارو قصور آهي جيڪو ڄاڻي ڪري ڏيتا آيا اسان نا ڪڍتا آيا ڪي اينئر ڪجهه ڪونهي اينئر ڪجهه ڪونهي اسان جي ٻني سڄي مٿاري ٿوڻي معنيٰ هيڻا ميڻا قبضو هتو اهي مانجو اپرو هتو اهي لي گيا ميڻا. هيڻا اسين ڪانه اسان کي حق ملي اسين ڪانه عدلو اسان جي ٻني نه لي جاء اسان جي اپرو اسان حق ملڻ جاء.